کریندے؟ ٻہوں ڈھیر سارا پیار کریندی ہاں۔ بھابھی، توں میکوں کافی پیار کریندی نا؟ جواب ݙے نا بھابھی۔ بھابھی، جیں کوں میں پیار کرینداں، کیا توں اونکوں پسند کریسیں؟ کیجھے ٻالاں والے سوال کریندا پیا ہیں؟ توں ایں دھرتی تے سب نالوں پیارا ہیں۔ توں آکھݨ کیا چاہندا ہیں، میکوں ایہا ݙسا۔ بلو۔ بھابھی، اے بلو ہے تے میں ایں نال پیار کرینداں۔ خوش رہو، صحیح سلامت رہو۔ اے سانول ہے نا، تھوڑا جیہا پڳلا ہے۔ بنا کوئی ݙسیا تیرے کول اتھائیں گھن آیا۔ اگر پہلے ݙسیندا تاں میں تیکوں ݙیکھݨ تہاݙے گھر آ ویندی۔ بھابھی، بلو دا گھر کونی، ایندے ماء پیو وی کونی۔ تاں ول سانول اے کتھاں رہندی ہے؟ بھابھی، بلو کالو دے محلے وچ رہندی ہے تے کالو اینکوں مل گھدا ہا۔ اے کیا بکواس ہے؟ اے سچ ہے بھابھی، میں فیصلہ کیتم، بلو ہݨ کالو دے محلے وچ کونا رہسے تے بلو ہݨ اپݨے نال رہسے۔ اے بڑی وݙی ڳالھ ہے سانول۔ کہیں دی زندگی دا فیصلہ ایویں کوئی نہیں تھیندا۔ ایندی زندگی دا فیصلہ تاں ہوں ݙینہہ تھی ڳیا ہا، جݙاں اینکوں کالو نے خرید کیتا ہا۔ اڄ ایہا اوندے خلاف اپیل کرݨ آئی ہے۔ ݙس بھابھی، ایندے واسطے کیا حکم ہے؟ نالائق، اے کیا کم کیتا ای؟ تیݙی ایہا جرات؟ توں کالو دے محلے ونڄیں، اتھاں خریدی ہوئی لڑکی توں گھن تے تاں میݙے گھر آویں۔ تیݙی میں کھل نہ لہا ݙیساں۔ پلیز سر جی، میری ڳالھ تاں سݨو۔ سر جی، بلو اچھے گھر دی شریف چھوکری ہے۔ وکی ہوئی چھوکری کݙہیں شریف نہیں تھی سڳدی۔ میں ایں دنیا کنوں الڳ کینی، سمجھیا؟ توں وی اتھائیں رہوݨا ہے تے میں وی اتھائیں رہوݨا ہے۔ سر جی، تساں تاں ڳالھیں نہ کرو، دنیا والے جیڑھیاں ڳالھیں کریندے پئن۔ بلو شریف چھوکری ہے، میں ایندے نال پیار کرینداں۔ توں اے جرات کر تے آیا کیویں؟ تیکوں شرم نہیں آئی؟ میری عزت دا کوئی احساس کونی تیکوں، ہاں؟ چھوڑو، چھوڑو، ان کو معاف کر دیو۔ اگر ایہا تہاݙی دنیا تاں میکوں نہیں چاہیدی ایہا دنیا۔ جیں دنیا دے وچ ہک لڑکی دے سارے حق کھسے ونڄن، اونکوں ویچیا ونڄے، خریدیا ونڄے، جتھاں ہک زندہ انسان کوں جانوریں دی طرح ویچیا ونڄے، اوندی ٻولی لاتی ونڄے، اوندی قیمت لاتی ونڄے، تاں اوندی کیا عزت ہوسے؟ اگر ایں دنیا دا ایہو دستور ہے تاں میکوں نہیں چاہیدی ایہا دنیا۔ توں میݙے اڳے زبان چلیندیں، تیکوں شرم نہیں آندی؟ کمینہ، نالائق، توں اساݙی زندگی کوں جہنم بݨا تے رکھ ݙتی۔ چھوڑو، ایکوں چھوڑو، خدا دے واسطے ایکوں چھوڑو۔ چھوڑ ݙیو تساں ایکوں، میں ویندی پئی ہاں۔ میں ایکوں مار چھوڑیساں۔ اڄ میں ایکوں زندہ نہیں چھوڑݨا۔ تساں سانول کوں چھوڑ ݙیو، میں ویندی پئی ہاں۔ چھوڑ ݙیو سانول کوں، چھوڑ ݙیو۔ ہاں، توں میکوں زندہ نہ چھوڑ، مار چھوڑ میکوں۔ میں بلو کوں کونا چھوڑیساں، کونا چھوڑیساں، کونا چھوڑیساں۔ نالائق، توں اتھے میݙے گھر دے وچ میری بغاوت کرݨ واسطے آ ڳئیں، چل اتھوں دفع تھی ونڄ۔ اگر میݙا سکا بھرا ہوندا یا میݙا پتر ہوندا تے میݙے نال ایویں نہ کرے ہا جیویں توں میݙے نال کیتی ہے۔ چل نکل ونڄ میݙے گھروں۔ اگر پیار کرݨ بغاوت ہے، کہیں کوں سہارا ݙیوݨ بغاوت ہے، تاں میں تیݙے خلاف، قانون دے خلاف بغاوت کرینداں۔ ہاں، میں باغی ہاں، باغی ہاں، باغی ہاں۔ ہݨ ایہو باغی اوہو کجھ کریسے، جیڑھا کجھ ہک باغی کوں کرݨا چاہیدا ہے۔ جتھاں میں ویساں، اتھاں ہی بلو ویسے۔ چل بلو، توں میݙے نال۔ اے کیا آکھدی پئی ہے توں؟ اساں تیݙے اڳے ہتھ جوڑیندے صاحبہ جی۔ ایجھا کجھ کرو، اساں اتھوں ونڄوں وی سہی، سانول کوں وی کݙو کجھ نہ آکھن۔ ایجھی ماں ہیں توں، اپݨی دھی دی خاطر کجھ نہیں کر سڳدی؟ صاحبہ جی، اے میݙے واسطے اپݨا گھر چھوڑ کے آیا۔ توں او کجھ منگدی پئی جیڑھا اڄ تک کہیں کوں کجھ نہیں ݙتا ڳیا۔ ایجھا کجھ نہیں تھی سڳدا بیٹی۔ اتھے آوݨ دے تاں کئی رستے نیں، لیکن ونڄݨ دا صرف ہک ہی رستہ ہے۔ او رستہ ہے موت دا رستہ۔ او رستہ وی کالو دی ڳلی وچوں ہی گزردے۔ واقعی چھوکرا تیݙے نال پیار کریندا ہے۔ اڄ اگر صاحبہ دا اپݨا کوئی گھر ہوندا تے ایہو سب کجھ ݙیکھ کے شہنائیاں وڄویندی، تیݙے ہتھاں اچ مہندی لا کے تیکوں ݙولی اچ بٹھا کے وداع کر ݙیندی۔ لیکن صاحبہ جتھاں ہے، اتھوں برات کونا، اتھوں جنازے اٹھدے ہن۔ تیݙی خاطر نہ ڄاݨے کیں کیں دے جنازے اٹھسن۔ صرف ہک ہی رستہ ہے، توں کالو کول ونڄ، اوکوں مناوݨ دی کوشش کر۔ شاید تیݙے دل وچوں نکلی ہوئی کوئی ڳالھ اوندے دل تے اثر کر ونڄے۔ صاحبہ جی، اے تاں طے ہے کہ بلو اتھوں ویسے، خوشی نال ونڄے یا غمی نال، ایندا فیصلہ کرݨ تہاݙے ہتھ اچ ہے۔ کتھاں ملسے میکوں کالو؟ کالو محل وچ ہوندے، ہر روز اوندا اتھاں دربار لڳدے۔ سر جی۔ سر جی۔ سر جی۔ سر، میری ڳالھ سݨو۔ کیا کم پئے ڳئے تیرا اڄ کالو نال؟ سر، میں تہاݙے کنے ہک درخواست گھن تے آیاں۔ ٻول اوئے، کیڑھی درخواست ہے؟ سر، تہاݙے محلے دے وچ ہک چھوکری رہندی، اگر تساں اوکوں چھوڑ ݙیو تاں تساݙی وݙی مہربانی ہوسے۔ کیوں، تیری گمشدہ رشتہ دار ہے کیا؟ او میری کجھ کون لڳدی، تساݙی وی کجھ کون لڳدی۔ او تہاݙے قبضے دے وچ ہے، اگر تساں اوکوں چھوڑ ݙیسو تاں تہاݙی وݙی مہربانی ہوسے۔ کیوں؟ پیار شیار تھی ڳیا تیکوں اوندے نال؟ بس ایویں ہی سمجھو سر۔ اے جیڑھے تساں سکولی ٻال ہیوے نا، بالکل بیکار ہیوے۔ جتھاں سوہݨی چھوکری ݙیکھدو، اتھے ہی مرݨ کیتے تیار تھی ویندو۔ اے پیار کیا چیز ہوندی ہے؟ تساں عزت دار لوکاں نے ݙو ݙینہہ دے پیار کوں پیار دا ناں ݙے ݙتے۔ چھوڑ ݙے پتر، اے کم چھوڑ ݙے۔ اوئے یار، شکل توں کوئی شریف کونی ہوندا۔ پیو دے نال مشورہ کر تے کوئی اچھے خاندان دے وچ اپݨی شادی کروا گھن۔ اے خریدی ہوئی چھوکری تیرے گھر دے وچ کیوں ونڄے؟ میݙے کم دے اندر کوئی رعایت کونی ہوندی۔ جو میݙے محلے دے وچ آ ویندے، او اتھوں نہیں ونڄ سڳدا۔ سر، میں تہاݙے ہتھ جوڑینداں، بلو کوں تساں چھوڑ ݙیو۔ یار، میݙا بھیجا خراب نہ کر۔ تیں واسطے چنڳا ہوسے توں اتھوں ونڄ پیا۔ ونڄ پیا اتھوں۔ سر، تساں جو کجھ آکھیسو میں کرݨ کیتے تیار ہاں۔ میں تہاکوں پیسے کما تے ݙیساں۔ پلیز، تساں بلو کوں ہک واری چھوڑ ݙیو۔ کیا؟ پیسے کما تے ݙیسے سئیں، ہݨ ایہو پیسے کما تے ݙیسے؟ ہاں صاحب۔ میکوں؟ ہاں؟ چل پھٹ توں، ٹی وی گھنݨ آئی ڳیا۔ سر، ایویں نہ کرو سر، سر، پلیز سر، بلو کوں چھوڑ ݙیو۔ سر، پلیز میکوں مایوس نہ کرو۔ چل پھٹ توں، چل پھٹ، چل پھٹ۔ اوئے بالو، اینکوں گھن ونڄو۔ اینکوں مار تے سٹ چھوڑو۔ وݙا عاشق بݨیا ہوئے۔ کالو! بلو کنے بغیر میں کونا ویساں۔ مارو ایکوں، مارو۔ مرساں میں کونا کالو، توں مرسیں توں۔ گھن ونڄو ایکوں، گھن ونڄو۔ ایں سچے عاشق دا قیمہ بݨا چھوڑو۔ میں تیکوں زندہ کونا چھوڑساں کالو، کونا چھوڑساں۔ چھوڑا میکوں۔ مار چھوڑو ایکوں۔ ٹھیک ہے، ویندا کم۔ بڑا عاشق بݨا پھردا ہا۔ اوئے، اے تاں اپݨا سانول ہے یار۔ آؤ اٹھی چا ڄلوں یار، میں تاں مرݨ آلا، میں کوں چا ڄلوں ہسپتال۔